نزیک ءَ 82 ءَ بگر تاں کہ تو اے وقت ءَ بلوچی زبان سرا کار ءَ ئے، بلوچی نیمگا کہ بانک دشتیاری و سید ہاشمی ءِ طرف بلوچی نیمگا یمان دیستا۔ دانکہ اے دوران ءَ تو اے مارتا کہ چہ پیش کہ تو بلوچی ءِ زبان تو کائے تا انچو منا نام رسی، انچو منا مہرے رسی۔ او یک گپے من ترا گوشاں کہ ادب ءِ ساری ءَ ما گیشتر گوں اردو ادب ءَ منی تعلقے بوتگ۔ 69 ءَ ما اردو ءِ شاعری شروع کتگ۔ اردو ءِ اولی کہ منی استاد ءِ شاعری ءِ بانل دشتیاری لوگ واجہ سار عارفی، آئی ءَ منی اردو شاعری اصلاح کتگ۔ ہمے پیم ءَ بانل دشتیاری ءِ کستریں بچ نادر شاہ دل، آئی ءَ منی اردو یا ادب ءِ تربیت کتگ۔ تو شروع بو ما بلوچی نیمگ ءَ انچو چے نہ بیتگ، حالانکہ مئے لوگ ءَ بانل دشتیاری وت یک ٹوہیں نبیسوکے بوتگ۔ آئی ءَ افسانہ نبشتہ کتگ، شاعری۔ اور مئے لوگ ءَ یک زمانے ءَ یا رسالہ یا تاکبندے اتکگ زمانہ ءِ نام ءَ۔ 15 روچی زمانہ 68 ءَ در اتکگ۔ مارا ہچ شوق نہ بوتگ بلوچی ءِ، گیشتر اردو ءِ نیمگ ءَ۔ ما اول اردو ءِ، بانل دشتیاری لوگ واجہ وت اردو ءِ شاعرے بوتگ، بلاہیں صحافی بوتگ۔ آئی ءِ باز اردو ءِ شعر ہستاں، لیاری ءِ سرا بلاہیں نظمے آئی ءَ اردو ءَ نبشتہ کتگ، باز مشہور بوتگ۔ علاقوں غریبوں کی بستی لیاری، لیاری جو لیڈروں کو گلتی رہی ہے، مصائب کے سانچے میں ڈلتی رہی ہے، مگر پھر بھی یہی حق کی پجاری، علاقوں غریبوں کی بستی۔ باز آئی ءِ شعر مشہور یا اردو ءِ ماحول ءَ مئے کرا بوتگ و مارا، ہاں، اے ضرور بوتگ کہ مئے لوگ ءَ کہ سید ہاشمی اتکگ شتگ، باریں چو بلاہیں شخصیتے آئی ءِ اثر بنت و لاشعوری حساب ءَ بلوچی ءِ اثر بیتگ، بلے ما گیشتر انگو اردو ءِ نیمگ ءَ اردو شاعری ما کتگ، بلے رندا اردو شاعری ءِ منی استاد پروفیسر خلیل صدیقی بیتگ، کوئٹہ ءِ باز مزنیں عالمیں مردمے۔ او ہمے رنگ ءَ ضمیر زیدی منی استاد انگلش ءِ بوتگ، آئی ءِ شاعری ءِ نیمگ ءَ، منی اردو شاعری ءِ نیمگ ءَ، فارسی شاعری عربی ءِ نیمگ ءَ استاد من بیتگ یوسف سلیم چشتی، باز مزنیں اسکالر۔ ہمے پیم ءَ استاد عبداللہ مصری ءَ عربی ادب ءِ نیمگ ءَ چہ تو داں 82 ءَ نہ بوتگ مئے چی ءَ۔ 82 ءَ، 80 ءَ من شتاں کوئٹہ۔ تو اودا انچو پہ زور من گپت کہ تو بیا، ریڈیو ءِ واستہ اسکرپٹ نوشتہ۔ او من بلوچی نہ زاناں، چون نوشتہ۔ تو من اختر ندیم پروڈیوسر، آئی ءَ زور من گر کو اردو، بلوچی خاطر کوئٹہ ریڈیو۔ گڑا اولی مردم کہ آئی ءَ ما منی گرو ءَ، منی مرشد ءَ، منی رہبر ءَ، واجہ عبداللہ جان جمالدینی، آئی ءَ من ءَ گو بلوچی مشکل نہ، تو پریشان چی ئے؟ تو آئی ءَ یعنی یکے و بھی استاد، یکے بھی تئی تہا یک استادی ہمراہی تئی تہا یک روحانیت، آ روحانیت پر تئی کمٹمنٹ نام دی، یعنی آ روحانیت تئی زندے مقصد جوڑ۔ تو عبداللہ جان جمالدینی من بلوچی و ہیل دا، بلے بلوچی مہر یا بلوچی ہما روحانی کہ یک سیادی، آئی انچو منی تہا پیدا کو، رندا دگہ برے ما اردو یلا کو، اردو شاعری ما یلا کو، اردو باز منی دیوان است اتاں، شعری مجموعہ است اتاں، اردو بھر کئے برتاں من یاد نہ، بلے آ مہر ہما ہمائی ءَ من یاد بی کہ اردو ءَ من مشاعرہ شتگ آں، ہما چوڑی دار پجامہ و ایش تو وہدے کہ من بلوچی ءَ اتکاں، بدل انت، بلوچی وت یک رنگے۔ تو من یاد بی شاہ احمد مری ءَ گوشت کہ آ سبا ءَ بچار، اے سبا ءَ بچار۔ آ سبا اردو ءِ پیداوار ءَ، اے سبا عبداللہ جمالدینی ءِ پیداوار ءَ۔ تو آ منی مؤثر ءَ، منی مرشد ءَ، آئی ءِ سبب ءَ ما بلوچی بلوچی ءِ نیمگا اتکاں و بلوچی ءِ توک ءَ نام ءِ گپ ءَ کنگا، ما ہمے سرپد باں کہ ما ہچ، ہچ، ہچ رنگ ءَ اے لائق نیاں کہ انچو احترام، انچو عزت، انچو قدر، یعنی ما نادراہی ءَ ساری ءَ ہوں، یعنی اگاں بلوچی مہ بوتے، ما یورپ نہ دیستگ۔ بلوچی ءَ منی سیادی مہ بوتے، ما چائنا نہ دیستگ۔ بلوچی ءَ گوں سیادی مہ بیتے، ما خلیج نہ دیستگ۔ بلوچی ءَ گوں سیادی مہ بیتے منی، اے انچو مزنیں مردم، کامریڈ واحد بلوچ پیم مردم، تئی پیم مردم، اے انچو مردم کہ مرچی آ ہوں پہر بند منی دوستی ءَ، ما ہوں پہر بند۔ تو ما ہچ لائق نہ، بلے پدا نادراہی ءَ رند یعنی منی لوگ مردم پریشان کہ اے ما اشتہ بری چی یے، ما اشتہ بری یونیورسٹی استاد ہے، بلے ایشی نادراہی ءَ انچو مردمانی، انچو مردمانی فون، ایشانی میسج، ایشانی آیگ، اے وا بری چی چیزے ما گوشتہ، ما مشکرہ کتہ، گوشتہ با وتی کا مردم حساب نیاری۔ تو مہر، ما اے لائق بالکل نہ ایں۔ اور ما یک ایمانداری ءِ گپے گوشاں کہ اگر، مطلب، اے مزن گپے نہ، ما ایمانداری ءِ گپے گوشاں کہ اگر بلوچی مہ بوتیں، منی زند بے مقصد۔ اور من وتی کتابے ءَ نوشتہ کتا کہ اگر ایمانداری گپ ءَ لوٹے، بلوچی پہ من چو آکسیجن ءِ پیما، من چو ساہ زیرگ، اے آکسیجن مہ بوتیں، من نزاناں منی، من زندگ بوتگ اتاں یا اے رنگا بود و کمال و نیم نہ، بلے اے رنگا من باقی بوتگ اتاں۔ تو بلوچی زبان ءِ منی سرا ہمینچو مزنیں احسان انت و مارا پہر بندگ لوٹی کہ ما یک انچیں زبان ءِ واہند ایں کہ آ زبان 3000 سال ءِ انچو لگت مالی ءِ باوجود آئی ءَ کس ءَ گار کت نہ کتہ۔ روچ پہ روچ دیما روگا انت۔ دراہیں بلوچاں بلوچی وانگ لوٹی، نبیسگ لوٹی، بلوچی سرا پہر بندگ لوٹی۔ او منا ہما عزت، ہما مہر، یعنی تو حیران بئے کہ یونیورسٹی استادی، یونیورسٹی استادی پہ گورے، بلوچی ءَ گوں وتی وابستگی پہ گورے۔ یونیورسٹی ءَ من فلاسفی وانیناں، بلے یونیورسٹی ءِ تہا چوشیں بلوچ اسٹوڈنٹ نہ کہ آ منی کرا مئیت۔ ہر ہند ءَ، ڈیرہ غازی خان ءَ، کوہلو ءَ، ڈیرہ بگٹی ءَ، مکران ءَ، پنجگور ءَ، تربت ءَ، گوادر ءَ، چوشیں اسٹوڈنٹ نہ کہ منی کرا مئیت۔ و اے منی خیال ءَ بلوچی زند ءِ مہر و بلوچی زبان ءِ احسان منی سرا۔ و ما اے نام ءَ بالکل